بہت اچھی سماعتیں آپ کی ذہن سماعتیں، انہی سماعتوں کو میں سلام کرتا ہوں اور ایک یہ مکھڑا نظم کا پڑھتا ہوں، سماعت فرمائیں۔ جی ارشاد۔ اسلام زندہ باد، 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 اسلام زندہ باد ہے، اسلام زندہ باد، اسلام زندہ باد، سبحان اللہ تو کہہ دو بھائی۔ اسلام زندہ باد، اسلام زندہ باد، اسلام زندہ باد ہے، اسلام زندہ باد، اسلام زندہ باد، مسلمان زندہ باد۔ سبحان اللہ، زندہ باد زندہ باد زندہ باد، اسلام، بہت خاموش پڑھ رہے ہیں آپ لوگ، بہت خاموش ہے، تھوڑا سا جڑ جائے۔ اسلام زندہ باد، مسلمان زندہ باد، اسلام زندہ باد، مسلمان زندہ باد، بیدار سب کے دل میں ہے ایمان زندہ باد۔ سبحان اللہ سبحان اللہ، کیا کہنے، بہت خوب۔ پڑھتا ہوں، دوبارہ پڑھ دیں؟ ماشاءاللہ پڑھتا ہوں۔ اسلام زندہ باد، مسلمان زندہ باد، اسلام زندہ باد، مسلمان زندہ باد، بیدار سب کے دل میں ہے ایمان زندہ باد، بیدار سب کے دل میں ہے ایمان زندہ باد، بیدار سب کے دل میں ہے ایمان زندہ باد۔ بند حاضر کرتا ہوں بطور خاص سماعت فرمائے۔ جی ارشاد۔ دنیا پہ راہ دی پہ جو خود کو چلائے گا، کیا بات ہے بھائی، دنیا میں راہ دی پہ جو خود کو چلائے گا، دنیا میں راہ دی پہ جو خود کو چلائے گا، جو عمر اپنی حکم خدا پر بتائے گا، جو عمر اپنی حکم سبحان اللہ پر بتائے گا، عمر اپنی حکم خدا پر بتائے گا۔ تیسرے مصرے پہ خاموش نہیں رہنا چاہیے، ایک شخص کی مجھے دعائیں ملنی چاہیے، سماعت فرمائیں۔ دنیا میں راہ دی پہ جو خود کو چلائے گا، دنیا میں راہ دی پہ جو خود کو چلائے گا، جو عمر اپنی حکم خدا پر بتائے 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 گا، کلمہ پڑھا ہے حسن وہ جنت میں کیا کہنے، زندہ باد سبحان اللہ کلمہ بہت خوب بہت خوب بہت خوب، زندہ باد سبحان اللہ سبحان اللہ، جی بہت عمدہ، زندہ باد۔ دنیا میں راہ دی پہ جو خود کو چلائے گا، جو عمر اپنی حکم خدا پر بتائے گا، جو عمر اپنی حکم خدا پر بتائے گا، کلمہ پڑھا ہے جس نے وہ جنت میں جائے گا، کلمہ پڑھا ہے جس نے وہ جنت میں جائے گا، کلمہ پڑھا ہے جس نے وہ جنت میں جائے گا۔ اللہ کے رسول کا فرمان زندہ باد، اسلام زندہ باد، مسلمان زندہ باد، اسلام زندہ باد، مسلمان زندہ باد۔ ایک بند اور کوشش کرتا ہوں پڑھنے کی بطور خاص سماعت فرمائیں۔ اللہ کی کتاب سمجھ کر پڑھا کرو، اللہ کی کتاب سمجھ کر پڑھا کرو، اللہ کی کتاب سمجھ کر پڑھا کرو، اللہ کی کتاب سمجھ کر پڑھا
जिंदाबाद जिंदाबाद। बहुत खूब बहुत खूब बहुत खूब बहुत खूब। क्या पैगाम है भाई, बहुत उम्दा। जिंदाबाद जिंदाबाद, बहुत उम्दा। करता हूं मैं। और तीसरे मिसरे पे एक शख्स की मुझे दुआएं मिलनी चाहिए, पढ़ता हूँ, समाअत फरमाएं। जी, सदर साहब अपनी दुआओं से नवाज रहे हैं, डॉक्टर साहब, शमीम साहब, उस्मान गनी साहब और दीगर हजरात, मुबस्सिर साहब जो मेरे दोस्त हैं, अरमान साहब, अरकान साहब, सब मेरे दोस्त। में पढ़ता हूँ बतौर खास, समाअत फरमाएं। अल्लाह की किताब समझ कर पढ़ा करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, नूर इसका दिल में उतरे खुदा से करो। जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। दोबारा भाई इसे दोबारा पढ़िए, दोबारा दोबारा। बहुत खूब बहुत खूब। क्या हमें किताब समझ कर पढ़ा करो, अल्लाह की किताब समझ कर पढ़ा करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, बादज नमाज इसकी तिलावत किया करो, नूर इसका दिल में उतरे खुदा से दुआ करो, नूर इसका दिल में उतरे खुदा से दुआ करो, उतरा उतरा जो आसमान से कुरान जिंदाबाद। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। जिंदाबाद जिंदाबाद भाई, बहुत खूब बहुत खूब। जिंदाबाद जिंदाबाद। वाह अली भाई, बहुत खूब बहुत खूब। इंशाअल्लाह अगर हयात ने वफा की तो जरूर आऊंगा मैं। आपकी ढेर सारी मोहब्बतें मुझे मिली, ठीक है। मैं एक जो कि मैंने बात की थी, बिल्कुल नई नज़्म, मैं मुखड़ा पढ़ता हूँ और मैं उम्मीद करता हूँ कि आप तमामी हजरात उसमें शिरकत करेंगे। एक बंद मैं पढ़ने की कोशिश करता हूँ। जी इरशाद। भाई सारे अशार आपके अच्छे हैं, तरन्नुम भी अच्छा है। आप जिसको चाहें, आप खुद अच्छे हैं। दिल भाई कह रहे हैं वाकई पैगाम है, खूबसूरत लहजा भी है, खूबसूरत तरन्नुम भी है। मैं आपके तरन्नुम को सलाम करता हूँ अली भाई, बहुत खूब बहुत खूब। यार वो गजल का मुशारा होता तो मैं यहाँ से नदी नाले सब कहीं ले जाता आपको, मगर ये नात का मुशारा है। मैं जैसा मैंने कहा था, बहुत अच्छा सुन रहे हैं आप लोग। मैं चाहता हूँ एक मुखड़ा पढ़ता हूँ नज्म का, और उम्मीद करता हूँ कि तमामी हजरात शिरकत करेंगे। एक एक मिसरे पर खबर ये दी है मेरे नबी ने। क्या बात है। और दूसरे मिसरे पे एक शख्स की मुझे दुआएं मिलनी चाहिए। आप लोग भी थोड़ा सा जुड़ जाए, पढ़ता हूँ, समाअत फरमाए। जी खबर ये दी है मेरे नबी ने, खबर ये दी है मेरे नबी ने, मेरे नबी ने खबर ये दी है मेरे नबी ने, मेरे नबी ने खबर ये दी है, खबर ये दी है, खबर ये दी है मेरे नबी ने, मेरे नबी ने खबर ये दी है। जो पैरवी से मेरी है बाहर, जो पैरवी से मेरी है बाहर, जो पैरवी से मेरी है बाहर, उसी की नाकाम जिंदगी है। क्या बात है भाई, ओहो। भरपूर शिरकत चाहता हूँ। जी इधर वाले भाई कुछ बार बार शोर मचा रहे हैं, मैं चाहता हूँ खामोश हो जाए 5 मिनट के लिए, उसके बाद जितना जी चाहे शोर मचा लेना। मैं पढ़ता हूँ। खबर ये दी है मेरे नबी ने, मेरे नबी ने खबर ये दी है। जो पैरवी से, जो पैरवी से मेरी है बाहर, जो पैरवी से मेरी है
ہے باہر اسی کی ناکام زندگی ہے، اسی کی ناکام زندگی ہے، اسی کی ناکام زندگی ہے۔ میرے سبحان اللہ سبحان اللہ۔ بھائی بہت خوب، سارے مجمع کی طرف سے اس شعر کے لیے میں سبحان اللہ کہہ رہا ہوں۔ زندہ باد علی بھائی، بہت خوب بہت خوب، کیا کہتے ہیں۔ خبر یہ دی ہے میرے نبی نے جو پیروی سے میری ہے باہر اسی کی ناکام زندگی ہے، اسی کی ناکام زندگی ہے۔ میرے خبر یہ نبی نے خبر یہ دی ہے، میرے نبی نے خبر یہ دی ہے۔ اور بند پڑھتا ہوں سماعت۔ جی ارشاد۔ خدا کے آگے حساب ہوگا، خدا کے آگے، خدا کے آگے، خدا کے آگے حساب ہوگا، کھلیں گے اوراق زندگی کے۔ خدا کے آگے، خدا کے آگے حساب ہوگا، کھلیں گے اوراق زندگی کے۔ لبوں پہ مہرے، لبوں پہ مہرے خاموشی ہوگی، اور آسا بولیں گے آدمی کے۔ خدا کے آگے حساب ہوگا، کھلیں گے اوراق زندگی کے۔ لبوں پہ مہرے خاموشی ہوگی، اور آسا بولیں گے آدمی کے۔ کوئی نہ ہوگا بتانے سبحان اللہ سبحان اللہ، بہت خوب، زندہ باد۔ خبر یہ دی ہے میرے نبی نے فرشتے آئیں گے قبر میں، اور فرشتے آئیں گے قبر میں، اور یہ تم سے پوچھیں گے کون رب ہے۔ اوہو بھائی کیا بات ہے۔ فرشتے آئیں گے قبر میں، اور یہ تم سے پوچھیں گے کون رب ہے۔ کہا جو اللہ تو عافیت ہے، نہیں تو اس میں بہت غضب ہے۔ فرشتے آئے، فرشتے آئے، فرشتے آئے یہ قبر میں، اور یہ تم سے پوچھیں گے کون رب ہے۔ کہا جو اللہ تو عافیت ہے، نہیں تو اس میں بہت غضب ہے۔ بھائی آپ نے ایک سبق دیا ہے ہم کو، کیا کہنے، بہت میری خوب۔ آواز بالکل ساتھ نہیں دے رہی، یہ صرف آپ کی محبتیں ہیں۔ میں پڑھ رہا ہوں، آخری بند پڑھ کے اپنی جگہ لیتا ہوں۔ بطور خاص سماعت فرمائیں۔ پل صراط ایک ایسا راستہ جس کو ہر بشر کو پار کرنا ہے، اس کو ذہن میں رکھیں، اور یہ میرا بند بطور خاص سماعت فرمائیں۔ جی ارشاد۔ خبر یہ دی ہے میرے نبی نے، میرے نبی نے خبر یہ دی ہے جو پیروی سے میری ہے باہر اسی کی ناکام زندگی ہے۔ میرے
रास्ता है, इसी पहर एक बशर चलेगा। क्या बात है कहते हैं सुभान अल्लाह। ये पुल से रात, ये पुल से रात एक रास्ता है, ये पुल से रात। यहाँ तमाम उलमा कराम तशरीफ रखते हैं, सबकी दुआएं चाहता हूँ, आखिरी बंद पढ़ता हूँ, समाप्त फरमाएं। ये पुल से रात एक रास्ता है, ये पुल से रात एक रास्ता है, इसी पहर एक बशर चलेगा, इसी पहर एक बशर चलेगा। गुनाह के गुनाह के गुनाह के बोझ के मुताबिक कोई गिरेगा कोई कटेगा। गुनाह के बोझ के मुताबिक कोई गिरेगा कोई कटेगा। ये पुल से रात एक रास्ता है, इसी पहर एक बशर चलेगा। गुनाह के बोझ के मुताबिक कोई गिरेगा